چلیابینسک یکی از شهرهای کلانترین صنعتی فدراسیون روسیه محسوب یافته، ابتدای پیدایشش به عصرهای 18 راست می آید و دارای کارخانه‌های عظیم تراکتوربرداری، ماشینسازی، کارخانه‌های شیمیایی، تریکوتاژی، قنادی و غیره می باشد. امروز اهالی چلیابینسک زیاده از 1 میلیون نفر می باشند. شهر در چند سال اخیر خیلی زیبا گردیده است که در ساختن بناهای نو و شرح زمانوی نقش دستان اجازه‌آور هموطنان ما نیز خیلی زیاد می باشد. در ولایت چلیابینسک در قطار زیاده از 120 خلقیت 21,000 هموطنان ما در کارخانه‌های عظیم صنعت وزین و سبک، شرکت‌های بزرگ تجارتی، ساختمانی، سیستم گرمایشی، در وزارت تندرستی ولایت، گمرک و غیره سربلندانه فعالیت دارند. در دانشکده‌های چلیابینسک صدها طالب علم از دایره جوانان تاجیک تحصیل کرده ایستادند و باوری هست که آنها بعد ختم این دانشگاه‌ها برای پیشرفت تاجیکستان عزیز نقش مؤثر خویش را خواهند گذاشت. حالا ما در سرحد درآمدگاه ولایت چلیابینسک حضور داریم و بعد چند ما وارد به ولایت چلیابینسک می‌گردیم تا اینکه از حیات هموطنان خویش که در اینجا کار و زندگی میکنند نمایش‌های جالب تهیه کنیم. در اثنای سفر خویش در اساس دستور خدمات مهاجرت نزد حکومت جمهوری تاجیکستان به این ولایت جهت از نزدیک شناس شدن به حیات و فعالیت مهاجران مهنتی تاجیک ما طی چند روز با راهبردی سرور مرکز فرهنگی جمعیتی سامانیان اسلام الدین رجبوف از کارخانه‌ها و شرکت‌هایی که در آنها هموطنان ما فعالیت دارند دیدن کردیم. باید گفت که جمعیت تاجیکان ولایت چلیابینسک و آن تاجیک اصیل جوانمرد وطنخواه و خویشتن‌شناس اسلام الدین رجبوف سروری می‌کند در تمام قلمرو فدراسیون روسیه در بین دیگر دیاسپوراهای هموطنان ما و ساختارهای دولتی کشورمان و مأموریت ولایت چلیابینسک یکی از دیاسپوراهای نمونوی محسوب می‌یابد. با باوری می‌توان گفت که امروز ما در بین زیاده از 120 ملت و قومی‌هایی که در ولایت چلیابینسک فدراسیون روسیه زندگانی دارند جای خود را یافته ایم. رسم و رسوم و تاریخ و تمدن ملت سربلند تاجیک در تمام این 10 سالها افاده آن گردید که تمام مردم ولایت چلیابینسک و در مقیاس فدراسیون روسیه اون نفران و اون برادرانی که هر روزه و در موردهای ضروری با ما همکاری دارند با سربلندی این عنعنه و این رفتار و این تمدن و فرهنگ والای تاجیکان رو افاده‌گری سرбаланди миллати мо мешуморад. В Челябинской области она уникальна тем, что она гостеприимная, мы всех принимаем. Во-первых, мы всех уважаем, живем дружно. Я считаю, все диаспоры, которые вот последние годы приезжие, они очень хорошо вливаются, работают. Во-первых, особенно, я могу сказать, в летний период делается очень много таджикской диаспоры, и это очень здорово. و امروز جوانمردان خویشتن‌شناس باننگ وطن با سروری اسلام الدین رجبوف و مثل حکمت الله سفرов، شادیبek فیضلویف، رواجالدین محمدov، موسی دادابایف، اکرم نورمتov و امثال آنها بیرون از وطن هم توانستند که معرفیگر ملتی با فرهنگ و پاکیزه روزگار وطن باشند. انسان کامل شخصی است که وطن و وطنداری برای او مفهوم مقدس بوده، در کجایی که نباشد پیوسته می‌کوشد که دستگیر هموطنان در مسافرت باشد، برای موقع یافتن حملتان خویش بیرون از کشور تلاش می‌کند، آبادی و پیشرفت اقتصادیات وطن عزیز را و در این زمینه رساندن کمک را برای وطن و آبادی آن برای خود وظیفه مقدس و اولین درجه می‌حسابد. رواجالدین محمدov از اعضایان فعال دیاسپورای تاجیکان چلیابینسک بوده، سروری شرکت بزرگ سودای اگرسایز را به دوش دارد.
فعالیت پرثمر هموطنان ما در شرکت اگراسیوس که با آن رواجدین محمدوف سروری میکند با واردات و فروش میوه سبزیجات از تاجیکستان و دیگر کشورها که به بازارها و مرکزهای بزرگ سودای چلیابینسک و شهرهای گرد و اطراف آن داخل می‌گردد روانه شده است. در شرکت‌های این جوانمرد اصیل و وطن‌دوست زیاده از 200 نفر مهاجران مهنتی تاجیک کار کرده در یک وقت برای این 200 نفر خوابگاه با تمام شرایط‌های ضروری مجهز تأمین کرده شده است. خب شما چند سال باز در همین شرکت رواجدین محمدوف کار فعالیت دارید؟ ما در این شرکت برادر ما 5 سال باز کار کردیم. ما که در این برادرمون خودتون میبینید که اومدید و دیدید چی شرایطی داریم. محمدوف رواجدین از ناحیه کلخسوبات که در این وطن روسیه در شهر چلیابینسک کارخانه کلانی دارد که نه تنها من بسیاری برادرای تاجیک در اینجا کار میکنن. اینجا بسیار جای خوبیش هم است که خوابگاه در جامون، نمازگاه در جامون، کارامون، جای گرمون، ماشینامون همون نقض است و معاش خوب میگیریم که یگان از این برادر کمبودی ما نداریم. ما شکرانه میگیریم که در این وطن ها در ایتری جاها ما ایتری برادرهای داریم که دستگیرهای بسیار میکند. این بازتر است که ما بسیارتر با غم وطنمون رو میخوریم و در وطنمون در اینجا چیکار میکنیم، معاش رو با پدر و مادر و برادرام روی میکنیم. من خوشبختم که در فیلم محمدوف رواجدین کار میکنم و ما هم میخواهیم که در آینده بر مثل همین آدم ما هم همین خیلی وطن ملت رو دوست داریم. ناقابلان دهر به مقصد نمیرسند، دنیا همیشه در طلب مردی قابل است. محمدوف رواجدین همه وقت امر فرمانهای سردار دولت هم را از دل و جان جانبداری میکند. خداوندا صف این خیلی جوانمردها را زاید کند که از برای آنها ننگ ناموس وطنداری از همه بالا است. در مورد حجت‌گذاری‌ها نیز در شرکت‌های رواجدین محمدوف تمام قانونیت‌ها و اجازتنامه‌های کاری فدراسیون روسیه برای مهاجران تاجیک درست به راه مانده شده است. متاسفانه در بسیاری از کارخانه‌های خصوصی و شرکت‌هایی که در آنها هموطنان ما کار فعالیت دارند حجت‌گذاری‌ها به طلبات درست جوابگو نیست. این باعث ثبت نگردیدن معاش آنها می‌گردد که بعداً تشویش‌های زیادی را به بار می‌آورد. در شرکت‌های رواجدین محمدوف باشد در این مورد همه کارگزاری‌ها در اساس طلبات‌های کودکس مهنتی فدراسیون روسیه به راه مانده شده. هموطنان ما می‌توانند معاش خود را سر وقت گرفته در حالت‌های بیماری با ورقه کارناشیانه حقوق دارند هم معاش و هم کمک پولی خود را گرفته بعداً در اساس سابقه کاریشان به نفقه برآیند. با حجت‌گذاری‌ها هم کارها رو که خودشون میبرن یگان کمبودی نداریم. ما از حکومت تویسون میندار هستیم که بسیار دستگیری کرده ایشان از قدمات مهاجرت حجت‌ها را تیار کردن آسان‌تر شده است نسبت به سال‌های گذشته. ما از این خیلی خرسند هستیم. لازم با یادآوری است که هر سال از حساب درآمد صاف مهنتیش رواجدین محمدوف برای مکتب انتراب‌های تاجیکستان، برای ساختن صنفخانه‌های علاوگی، برای عایله‌های کم‌بضاعت در تاجیکستان بوده، برای سرپرستی دانشجویان تاجیک چی در ولایت چلیابینسک و چی در تاجیکستان بوده منتظم کمک‌های مالی و پولی می‌رساند. Это человек, который в первую очередь ставит интересы ближнего впереди, чем интересы свои личные интересы. Вот работая в этой компании совместно, да, я вот хочу сказать, что это исключительный руководитель, конечно, потому что через нашу организацию, то есть, так, наверное, сказала, ежегодно, то есть в год мы трудоустраиваем порядка 200 человек, то есть это граждане Таджикистана. Насколько я знаю, постоянно Реважидин Наботович большими списками отправляет помощь в Таджикистан. В первую очередь малообеспеченным людям, малообеспеченным семьям, у кого очень много детей и очень слабая поддержка материальная. Да, это школы, да, детские дома, интернат Таджикистана, то есть туда мы тоже отправляем помощь. Вот. Да и любой человек, который здесь обратится к нему, никогда не услышит отказа в помощи. То есть он всегда пойдет навстречу, то есть обязательно поможет. Очень приятно с ним работать. Я как бухгалтер, я работаю бухгалтером, да, в этой организации. Очень легко с ним работать. То есть понимаем друг друга с полуслова. ما هرچندم که 19 سال شد عمر به سر میبریم در ولایت چلیابینسک
ما تاجیک هستیم. ما همه مهر و محبت، همه جان و قلب ما در تاجیکستان است. کمم که باشه هر سال در اگر خطا نکنم در یک سال 3-4 بار کمم که باشه با اینترنت ها یارده میرسونیم. مثال با خلقی کم بزاعت یارده میرسونیم، با مکتب بچگان یارده میرسونیم. ما نیت داریم که در آینده مکتب اینترنت های در ناحیه جلال الدین رومی بیشتر و خوبتر کمک کنیم. نیت داریم برای بچگان مکتب بسازیم، مکتب را دستگیری کنیم. این کارهای هستند که برای ما جوان مردان تاجیک، برای ما این هم فرض است، این هم قرض. در برابر کمک به هموطنان، این جوانمرد اصیل سرپرستی خانه بچگان ملت چیلبز را نیز به دوش دارد که راهبردت ولایت به شهر خانه بچگان چیلبز بارها او را با افتخارنامه‌ها و مکتوب‌های سپاسمندی سرفراز گردانیدند. Более того, у нас в Копейске 2 подопечных детских дома. Вот. Мы постоянно им оказываем, Риварджина Булч постоянно оказывает им помощь, и дети очень благодарны, очень благодарны. Постоянно статьи в газетах, то есть в его адрес благодарности. Именно систематическая помощь идет, детям оказывается. Как постоянный шеф, да? Да, это постоянный шеф, то есть на протяжении уже многих лет оказывает помощь. И вот самое последнее, он помог детям детского дома приобрести компьютеры. Дети были так рады, настолько дети были рады, что они своими руками сделали вот такой вот подарок ему и преподнесли. Ну это они, вот что они могли сделать? Они сделали это бескорыстно, от чистого сердца и своими руками. По-моему, это самое вот дорогое, вот что вот от них можно было получить вот в ответ, в благодарность. Дома, да? Дети детского дома. Дети детского дома. То есть, ну, это и детские дома, конечно же, и, насколько я знаю, бюджетная организация по возможности он оказывает помощь. Вот, конечно же, и своим соотечественникам. می‌سازد که افتخار کرد با چنین رادمردان اصیل تاجیک و مثل رواجدین محمدوف که در قلب‌های آنها به جز مهر وطن مهر دیگر نیست. رواجدین نپاتویچ کمی درباره فعالیت کاری خود و همین شرکت شما از کی باز تأسیس یافت؟ بیشتر محصولات رو شما از کجا با همین ولایت چیلبز و دیگر شهرهای گرد اطراف آن وارد می‌سازید؟ شرکت ما از 2001 سال تحصیل دارد، حضور دارد. در این شرکت ما زیاده از 200 نفر مردمی تاجیک کار میکنند، عمر به سر میبرند. با کارهای رانندگی مشغول هستند. مثلا کارهای ما، شرکت ما تأمیناتی میوه و سبزیجات هست که شهر چلیابینسک حسابی دیت و مکتب و بلیسو ها همه همین مثلا میوه و سبزیجات ها ما میگیرن. ما از تمام گوشه و کنار روسیه میوه و سبزیجات ها رو بیشتر از تاجیکستان وارد میکنیم، زیرا که میوه و سبزیجات تاجیکستان ویتامین بای دارد و لذت است با قانون این روسیه جوابگو دارد. خب درباره پیشروی‌هایی که در وطن عزیز شده ایستادند و اون که مقصد شما چیست، هدف شما چیست در همینجا کار کرده؟ ما هر روز از آینه نیلگون میبینیم که بسیار پیشرفتی ها در مملکت تاجیکستان روز تا روز خوبتر و بهتر شده ایستاده است. یکی از اونها مسئله گمرک است که میوه و سبزیجات از تاجیکستان به شهر روسیه وارد می شود. این هم یک سبک های هست که مردم بیشتر به نهایت تنقیصی ها داشتند. دولتمون شکرانه پروردگار که آباد شده ایستاده است. روز تا روز شکرانه خداوند میکنیم که هم خیلی سروری دولت داریم که دولت تاجیکان در تمام دنیا مشهور شد.
صداقت به وطن و آیین وطنداری، دوستدار و آبادکار تاجیکستان عزیز بودن و دستگیری هموطنان برای آنها در مد اول می ایستد. من از دستگیری حکومت تاجیکستان و دستگیری خدمات مهاجرت تاجیکستان بسیار منتدار هستیم که در این منطقه اورال بسیاری کارهایی هست که مثلا به ما به نهایت یاری میرسانند به هموطنان ما گفته چی پرابلم هایی که هست، مثال مردم به ما مراجعت میکنن، ما به خدمات مهاجرت نزد حکومت تاجیکستان مراجعت میکنیم، بسیار همکاری زیج داریم و ما که در همین روسیه هم که باشیم، در شهر چلیابینسک هم که باشیم، ما از تاجیکی خود افتخار داریم، از دولت خود افتخار داریم، از آن سروری دولتی که دولت تاجیکان است، این سروری دولت ما افتخار داریم که امروز تاجیک و تاجیکستانیان را در تمام دنیا میشناسند. شکر خداوند میکنیم که خیلی سروری دولت داریم. حکمت‌الله سفرов را تمام تاجیکان ملت چلیابینسک و دیگر مناطق فدراسیون روسیه چون شخص آبادکار و خویشتنشناس میشناسند و احترام میکنند. طی 10 سال باز حکمت‌الله سفرov با اهل عائله‌شان توانستند که در چلیابینسک کارخانه خصوصی استحصال مبل و فروش آن را در مغازه‌های خصوصی خویش براه مانند. نخستین فعالیت کاری خویش را عائله سفروها در ولایت چلیابینسک از فروش متاعهای مخصوص برای استحصال مبل آغاز کردند و بعداً محض توسط مهنت‌دوستی و آبادکاریشان فعالیت کارخانه خود را دامنه‌دار کرده کارخانه‌های استحصال مبل را براه ماندند که امروز و محصولات خوش‌صفت و مطابق با استانداردهای جهانی شرکت سامان مبل عائله سفروها نه فقط در چلیابینسک بلکه در دیگر مناطق فدراسیون روسیه نیز طلبات خیلی زیاد میباشد. Продукция очень хорошая, пользуется спросом. Модельный ряд достаточно разнообразный. Покупатели у нас всегда очень довольны, приводят своих родственников, знакомых. Поэтому у нас продажи хорошие на этой мебели. Ткани тоже очень пользуются спросом. Ткани хорошие идут. Это Сирия, Турция. Очень редко Китай, но он тоже фабричный идет. И поэтому мы довольны, что сотрудничаем с этой компанией, которую возглавляет семья Сафаровых. У нас швеи хорошие, они шьют вручную, и поэтому мебель хорошего качества. Наполнитель тоже идет хороший, то есть все натуральное дерево. Очень большой спрос идет. У нас здесь, можно сказать, самый популярный магазин, и здесь у нас тоже очень хорошо заказывают. محض دوست داشتن وطن و آیین وطنداری است که در کارخانه‌های این مرد شریف جوانان تاجیک هنر مبل‌برداری را یاد گرفته بعداً چون متخصص سایر هنر می‌توانند چنین کارخانه‌ها و استحصال این گونه مبل‌های خوش‌صفت را در تاجیکستان عزیز براه مانند. پنج سال در همین سیخ کار میکنم با همون رفیقام 10 سالی شدم اینجا کار کردن. ما خیلی می‌ندار هستیم این سیخ که با کار کردیم سفر حکمت‌الله چند نیزا که معاشم را سر ما هر وقت میتونن با داکومنت همون سایتون در جوش هستن. شرایط کاری خوب هستن؟ نه ما سفر و بختیار در همین سیخ که حکمت‌الله 10 سال کار کردیم معاش خون را سر ماه میگیریم. همطوری کارخانه با وطن خودمون باشه خیلی خوب میشه. در این کارخانه ما همگی زیاده از 50 نفر مهاجران مهنتی از وطن ما کار میکنن، از کارگری میبل تا راننده و همه گونه متخصصان هستند. همه شرایط آنها مهیا است. معاش های خود را سر وقت میگیرن و نیت داریم که در آینده در وطن خود یک کارخانه خرد چنین تشکیل نماییم و در همون وطن رفته کار کنند. باز با دیگر جوانان میتوانند که همین کسب رو در وطن آموزند. طی از صحبت با خریداران و مشتریان مبل‌های شرکت سامان مبل معلوم گردید محصولات مبل شرکت هموطنان ما که بیشتر دستی تیار کرده میشوند در جهت صفت و زیبایی و باقوتی از دیگر مبل‌های خارجی برتری دارد و کمی نه.
ما سال 1992 اولین بار به همین شهر چلیابینسک اومدیم. همین مغازه فروشی متاحهای مبلی را تشکیل نمودیم که امسال 20 سال می شود. بعد 10 سال بعد از این سال 2002 با همراهی برادران خود یک سیخ استحصال مبل تشکیل کردیم که حالا در آنجا زیاده از 20 نفر هموطنان ما کار میکنن و صاحب جای کار هستند و در اینجا هم قریب 10 نفر هموطنان ما برادران ما صاحب جای کار از کار تأمین هستند و خریداران مبل را در همین جا زکست مینن، متاعاش همینجا جدا مینن، چی نوعی که باشه و با اونجا میتین ما در اونجا راست کرده به خریداران میرسونیم. یعنی که از روی طلبات و درخواست خریداران و 20 سال می باشد که در این شهر چلیابینسک زندگی میکنیم و شب و روز در فکر وطن هستیم، در فکر تاجیکستان هستیم، برای که وطن ما در آنجا می باشد. ما از وطن خود، از ملت خود، از تاجیک بودن خود افتخار میکنیم. از حکومت تاجیکستان، از خدمات مهاجرت تاجیکستان میندار هستیم. تاجیکان شهر چلیابینسک با سروری رئیس جمعیت تاجیکان رجبوف اسلام الدین در گرد همدیگر متحد هستیم. از همه هموطنانی که در اینجا به این شهر چلیابینسک میآیند و به کمک جمعیت تاجیکان میرسد و میندار هستیم. ما از همه پیشروی های چی سیاسی و اقتصادی و اجتماعی از 4 شبکه آینه نیلگون تاجیکستان که در شهر چلیابینسک هستند ما با خبر هستیم. خرسندی آور آن است که از دوره هموطنانی که در این کارخانه ها هنر والای تیار کردن مبل را یاد گرفتند، برخی از آنها الکی در وطن عزیز دارای کارخانه های خصوصی استحصال مبل باشند. در برابر اعضایان عائله مهاجران مهنتی تاجیک نیز در شرکت سفرافا در یک وقت با حاجتگزاری‌های درست تامین گردیده هم صاحب معاش خوب و هم کسب خوب میباشند. محصولاتش را اعضایان شرکت در مغازه‌های خصوصی خود به سودا میمانند و همه کار در اساس سفارش خریداران سرشناس صورت گرفته. مشتریان از هنر زیبای دستان معجزه‌آفر هموطنان ما خیلی قناعتمندند. رعایت رسم و رسوم، پایداری زبان و سنت‌های اجدادی، گرامی‌داشت فرهنگ چند هزار ساله و آثار ادیبان کلاسیکی تاجیک، دانستن تاریخ و گذشته اجدادان و اجر گذاشتن و تاریخ و مدنیت ملی قدیمی خویش و در یک وقت سهم گذاشتن در حفظ این سنت‌ها و آبادی وطن عزیز در مد اول نظر جمعیت تاجیکان ولایت چلیابینسک می‌ایستد. از اینجاست که هر یک عید چهاربینی‌ها از جانب جمعیت تاجیکان با روحیه بلند خویشتن‌شناسی و تندرستی گذرانیده می‌شود و دیگر ملت‌ها و تاریخ قدیمی ما و مدنیت بلند هموطنانمان بهای سزاوار می‌دهند. Поэтому таджикская диаспора в Челябинской области постоянно звучит. Это масса мероприятий, которые проходят в Доме дружбы народов. Это праздник весенний Навруз, в котором таджики принимают не просто участие, они являются одним из организаторов. И в свое время начинался этот праздник во многом благодаря инициативе Таджикского национального культурного центра и лично Исламудина Асоевича. Вот. Это другие праздники, в частности, недавно Национальный культурно-таджикский центр проводил мероприятие, это День независимости Республики Таджикистан. И, в общем-то, надо сказать, выступали многие представители органов власти, законодательного собрания, общественной палаты. И, в общем-то, через все выступления шла очень интересная, я думаю, главная мысль. Несмотря на то, что мы вместе с таджиками празднуем День независимости, вообще-то мы, конечно, должны подчеркивать и крепить нашу зависимость. Потому что как бы сейчас не разделились наши государства после распада СССР, вот, наши связи должны восстанавливаться, крепить. И чем более мы зависимы друг от друга, тем более лучше живут и население России, и его народы, и сами таджики в Таджикистане. Народ очень культурный, заинтересован в развитии своих традиций. И вот как мне не вспомнить опять Навруз, когда прекрасный таджикский ансамбль «Бахор» из города Магнитогорска, они приезжали, хотя тут 5 часов между нами, Челябинск и Магнитогорск, но, как говорится, культура не знает границ.
Вот, поэтому они приезжали, и они тоже вместе с нами, таджикская община города Магнитогорска, встречали все здесь совместно Навруз. И если посчитать, сколько у нас было членов таджикской диаспоры, то я думаю, что где-то 3000 людей на этом празднике, это были представители таджикской диаспоры. Я в свое время был в Душанбе. Вот, там была всероссийская конференция, проводилась научная, я занимался научной работой. И я до сих пор ношу очень теплые воспоминания об этом прекрасном городе. Причем я там познакомился с одной семьей. Значит, девочка, она тоже выступала на конференции, значит, и как-то вот мы познакомились так вот, и она пригласила нас в гости. Я помню стол под цветущей абрикосовое дерево, тогда я вообще впервые видел, значит, абрикосы там и так далее. И настолько это было теплое отношение, прекрасно просто. И я вот еще раз говорю, очень теплые воспоминания об этом прекрасном городе. بسیاری از هموطنان ما در ولایت چلیابینسک با اهل عائله‌هایشان زندگی کرده در پایداری زبان فصیح و ناب تاجیکی، رعایت عرف و علائم‌های ملی، گرامی‌داشت فرهنگ والای و قدیمی ملتمان نقش باسزا دارند. جمعیت تاجیکان و تاجیکستانیان ولایت چلیابینسک فدراسیای روسیه که در دوام این 10 ساله‌ای که ارزی وجود دارد و عمل میکند، از همه مسئله اساسی که برای ما در مد نظر است، این با تمام اون خلق و قومی‌هایی که در این ولایت زندگانی دارند از تاریخ و تمدن و فرهنگ والای ملت تاجیک فهماندن است. برای همین در نظر است که ما در مرحله تجلیل جشن نوروز قرار داریم و ما در نوبت خود در هر یک جلسه و واخوری ها این مصلحت ها را کرده ایستادیم و باور داریم که این سال با یک طور جدی جشن نوروز را میگذرونیم. هر سری وقت سر یک پیاله چای دسترخوان تاجیکانه جمع آمدن هموطنان ما بار دیگر اثبات آن هست که مردم سربلند تاجیک در کجای باشند سرجم متحدند. در این گونه محفل‌ها موضوع اساسی صحبت هموطنان ما را بیشتر موضوع وحدت و یکپارچگی تاجیکستان عزیز، آیین وطنداری، آبادی وطن، معرفیگر ملت بودن، همچون ملت قدیمه و دارای تمدن بای، پایداری زبان که رکن اساسی بقای ملت دولت میباشند در بر میگیرد. ما افتخار داریم با چنین رعایت مردان وطن که در هزارها فرسخ دور از یار و دیار، آبادی و سرسبزی وطن برای آنها در مد اول می ایستد. یاران همه جا ولی وطن در یک جاست، هر سنگ وطن مثال هیکل زیباست. مادر یکتاست، تاجیکستان عزیز هم یکتاست. ما جوانان وطن دوستدار تاجیکستان می باشیم، چنانه که پرزیدنت گفته گذاشته بودند، دوست داشتن وطن، سرزمین اولادی و پشت و پناه آن بودن یکی از نشانه های خودشناسی ملت است. تا آن دمی که ما هستیم البته ما از وطن خود، از خودشناسی خود یگان وقت بیخبر نمی باشیم و از آن فخر میکنیم که ما وطن داریم. تاجیکستان در کجای نباشد ما حرکت میکنیم بهر آبادانی وطن خود، تاجیکستان عزیز خود سهمگزار باشیم. هر یک فرد تاجیک خواب در تاجیکستان باشه، خواب که بیرون از تاجیکستان همه وقت و مقصد که در فکر آبادی وطن باشه. خوب میشد که آن کسانی که خداوند آنها را صاحب ثروت و صاحب دولت کرده از خوب در تاجیکستان باشن، خوب بیرون از تاجیکستان در فدراسیای روسیه هم باشن. باید که مقصد که از مبلغات مقصد کاری خود در وطن هم به مانند مکتب ها و به مانند بیمارخانه ها و کتابخانه ها و با دیگر از جمله چیزی که برای خلق تاجیکستان ضرورت دارد باید که از همون ثروت خود صرف کنن و بنا کنن که تا که وطن عزیزمان تاجیکستان آباد و زیباتر بگرده. طبق حدیث پیغمبر خدا صلی الله علیه و سلم صدقه جاریه میشه که به مانند که اگر یک انسان یک کوپروگ راست میکنه یا که یک جای یک آب میبره که تا که خلق از او استفاده بره،
یا که یک راه راست میکنه، اینها از صدقه از جمله صدقه های جاریه میشوند که پیغمبر خدا صلی الله علیه و سلم در حدیث مبارکشون فرمودن که وقتی که فرزند آدم میمیرد همه عمل او منقطع میشود مگر از هیچ چیز که یک تا از همین صدقه جاریه است که تا روز قیامت اجر ثوابش که کسی که به او راه میگذره، خب که کسی که از اون آب مصد می آشامه یا که کسی که بر اون کپرگ میگذره، تا روز قیامت اجر ثوابش برای این شخص مصد میرسد. خب درباره آموختن علم چی گفته میتوانید؟ علم طبق حدیث پیغمبر خدا صلی الله علیه و سلم العلم نور، یعنی علم نور است، یعنی روشنی است که انسان به علم میتواند که راه بیاورد. خواندن در دانشکده های عالی و به مانند مثلا دکتری خواندن و معلم شدن و انجینر شدن، این مثلا که کسب هر یک مثلا که فرد تاجیک و تاجیکستانی می باشد. اگر ما که اگر نخوانیم در این دانشکده ها و مملکت خود ما که آباد نکنیم، از شهر دیگر آمده مثلا مملکت ما را هیچ کس آباد نمیکنه. باید که ما مردهای دکتر و زنهای دکتر داشته باشیم، مردهای انجینر و زنهای انجینر داشته باشیم در همه فن و ساحه. باید که از ما از خود ما مثلا که متخصص باید که باشه برای آبادی مثلا تاجیکستان، برای آبادی وطن عزیزمان. موسی داداباєв سربرای شرکت میلان را به دوش دارد و فعالیت این شرکت هموطن ما دامنه‌دار بوده و واردات و فروش میوه خشک و تر تاجیکستان، پرورش چاروا و فروش محصولات گوشتی، تشکیل گرمخانه‌ها نگرانیده شده است. در فرمه‌های شخصی عائله دادابایevها چاروای خوش‌ذات سرگوشت و سرش پروا گردیده، خریداران اساسی محصولات گوشتی و شیری آنها از دوره هموطنان میباشد که در ولایت چلیابینسک دارای آشخانه‌های ملی و نقطه‌های سودای مخصوص گردانیده شده میباشند. یکشان سال ایسن از وطن خودمون تاجیکستان میوه‌های سبز و تر و میوه‌های قاق یعنی مویز و چهارمغزها رو آورده با در همین شهر روسیه با همین تجارت مشغول هستیم. برای آنها طلباتشان بسیار است که میوه تاجیکستان تر و تازه یعنی با مزه است، با لذت است. برای همین خیلی که همین مردم میگیرن میگن که خیلی بسیار مزه خوب دارد نه رنگ بسیار برای دیگه خیلی مملکت ها نیست و همین تاجیکستان ما بسیار طعمای خوب دارد. برای همین طبیعی است، برای همین طلباتشون بسیارتر است. ما میخواهیم که وطن ما از این هم سربلند و چی شود که همه قدر میوه سبزوات ما حاصلناکی خوب شود و میخواهیم که ما با همین شهرهای بسیارتر بیاریم و بسیارتر آب روی ملت تاجیک را بلند گردانیم. رحمت برای جناب عالی ما همه خیلی ملت‌دار هستیم که این همین سالهای آخر بسیار تاجیکستان ما روز از روز باغ و تاک‌پروری بسیار شده، زیست زندگانی خلق تاجیک ما به شده است. باید ذکر کرد که میوه خشک و تر کشور آفتابی ما از جهت طعم و لذت نظیر نداشته از ویتامین‌های برای سلامتی انسان ضروری بای میباشند. از اینجاست که با محصولات وطنی ما چی در فدراسیون روسیه و چی بیرون از آن طلبات خیلی زیاد است. این سیب وطن است، بوی وطن میپیاد. ما در کجایی که باشیم فخر میکنیم. تاجیکستان ما همیشه سربلند سرفراز باشد. همیشه ما باید وطنیم. Хочу большое сказать им спасибо за то, что у них всегда хороший, качественный товар. Продукцию возят из Таджикистана. Никаких пререканий, нареканий от клиентов не было и я думаю, что не будет. عائله موسی دادابایevها را نه فقط در ولایت چلیابینسک اینچنین در ولایت سوق چون عائله نمونوی و آبادکار وطن عزیز میشناسند. با تشبوس برادران دادابایevها که در فدراسیون روسیه با تجارت مشغول هستند، در زادگاه حشرده‌های قلعه بلند شهر استرافشن باستانی که زیاده از 5000 اهالی دارد برای مکتب زادگاهشان زل ورزشی دارای همان شرایط ضروری آب و تاب بدن
برای مکتب بچگان با مسافت تا 5 کیلومتر راه را منتشر کرده به استفاده دادند. بیمارخانه چهارآشیانه برای 50 کت و مرکز طبابتی و تشخیصی و برقرارسازی بیماران مجهز با دستگاه‌های نوترین باشد. در روز 20 سالگی استقلالت کشورمان ساخته و استفاده داده شد که برای مردم دهه قلعه بلند و گرد و اطراف آن تحفه بهترین نیست. درباره این آیل گپ‌های بسیاری گفتم ممکن است. همشون خیلی آدمان فروتن، خاکسار، مهنت دوست، گرچند در روسیه باشد هم در فدراسیون روسیه مهر و محبتش به وطن خودش خیلی بلند است، به دیار خودش از جمله که همین مرکز، همین مهر و محبت، همین خیلی یک مرکزی تشخیصی طبابتی به آورده است. روز گشوده شوی بیمارخانه مرکز خواجگی قلعه بلند ایدگاه حقیقی را میماند. مهمانان از رو نزدیک آمده ساکنان خواجگی بار دیگر در نسبت آبادکار و دوستدار وطن خویش بودن عائله دودابایفا اطمینان کامل پیدا کرده و مادر بزرگوار این 8 برادران با ناموس و یک دل و یک تن خیرخواه وطن عزیز مینه‌داری خویش را اظهار می‌کردند و این اقدام نجیب برادران دودابایفا هم وفق تحسین است و هم دستگیری و امید هست که از این بعد هم عائله دودابایفا نقش مؤثر خویش را باز هم برای آبادی و پیشرفت تاجیکستان عزیز خواهند گذاشت. شادیبek فضلویف نیز چون صاحبکار موفق و انسان نیکدل و تشبثکار در ولایت چلیابینسک صاحب احترام بوده سربرای شرکت هموطن را که با ساحه سودا و ساحه ساختمان بناهای استقامتی و معمولی روانه شده است به دوش دارد. در شرکت هموطن بسیاری از مهاجران ملتی تاجیک فعالیت کرده در یک وقت مقصد و مرام آنها برای ترقیات اقتصادیات و اجتماعی تاجیکستان عزیز روانه شده است. شرکت هموطن از سال 2000 در ولایت چلیابینسک شده است که زیاده از 50 نفر مهاجران مهنتی تاجیک کار میکنند که سر وقت با معاش خود تامین کرده می شود. تا میتونه که ما وقت با وطن هستیم، ما در جایی که باشیم در مقصد در ولایت چلیابینسک یا شهر روسیه اما وقت در فکر وطن عزیز خودیم. خواهان هستیم که اما وقت مملکت عزیز ما تاجیکستان عزیز ما شکوفا باشد. وقتی که ما با کارگران شرکت هم صحبت می‌شدیم هر یک می‌خواست محبت و صمیمیت خویش را به وطن عزیز افاده نمایند. ما عموما تاجیکان برون مرزی که در ولایت چلیابینسک فدراسیون روسیه کار و زندگی کرده ایستادیم، از همین شادی خوجا فضلویف بنهایت خرسندیم که من کارخانه ساختمانی کشادند، کارخانه ساحه سودا کشادند که زیاده از 50 نفر مهاجران مهنتی کار و فعالیت دارند. شما باز من از خدمات نو تاسیسی که با تازگی تاسیس گردید خدمات مهاجرت نزد حکومت جمهوری تاجیکستان در همین باره چی گفتن میتوانید؟ ما از این خدمات به نهایت خرسندیم که خدمت این خدمات به خلق تاجیکی برون از تاجیکستان است در ولایت چلیابینسک فدراسیون روسیه است رسیده ایستاده است. درباره تاجیکستان عزیز درباره وطن چی گفتن حالشه؟ چی تمنا داشت؟ دور از وطن که باشیم دویم فکر خیالمان درباره وطن است، درباره آبادانی و گلگلشکفانی وطن مهربانمون باشیم. پیرامون مدنیت بالای هموطنان ما و رهبر شرکت دیگر ملت‌ها نیز با مینه‌داری حرف می‌زدند. Таджикские фрукты, они очень пользуются популярностью. Их спрашивают, всем нравится их вкус. Они вкусные, как бы на вид красивые и полезные, то, что натуральные. Ну, так как я работаю у них 4-й год, как бы меня окружают такие довольно-таки надежные люди. Вот, мы с ними дружим. Ну, как бы все хорошо, да, работаем нормально. О ваших соотечественниках, да, очень хорошее мнение. Настолько они, сердечные, будем говорить так, доброжелательные, в любое время помогут. Очень добрые, всегда помогут, отзывчивые. Ну вот самое хорошее мнение, Хорошие люди всегда придут на помощь, чтобы не спросил, в любое время дня, суток, всегда все помогут. То есть нам очень нравится с ними вместе рядом и сотрудничать, и много чего у нас здесь происходит. В общем, прекрасные люди, вообще замечательные. Сотрудничать хорошо, очень хорошо нравится нам, да. بازار کشیرین در منطقه اورال یکی از کلانترین بازارهای سودای یکلوح به حساب رفته هر روز به این بازار
صدها نقلات بارکش نامگوی گوناگون میوه سبزوات را از تاجیکستان و دیگر مملکت‌ها و گوشه و کنار فدراسیون روسیه وارد می‌سازند. زیاده از 90% تاجران بازار را هموطنان ما تشکیل می‌دهند. من 12 سال شد در همین روسیه کار میکنم. خیلی اومدیم که کار کنیم مثل زندگی را پیش بریم. همین بورایی که ما میفروشیم از تاجیکستان و از دیگر مملکت‌ها به فروش آورده میشود. ما همیو را از ریوالدین محمد از موسی جان دودبایف اینا خیلی با کمک اینمی دکمنتمون خیلی تیار میکردگی رئیس اسلام الدین هزار رحمت به همین آدما که ما رو یاردم میکنم. مردم من طلباتش بسیار در همین باره که از تاجیکستان با آورده میشد انگور من سیب من امی انار انابات امی مثال اینمی محصولاتی که مثل میبیارنده میشه که خیلی نوکای ناز میبیارن به همین از تاجیکستان گویی حتی اچرت هم شدنش ممکنه. خوب درباره تاجیکستان وطن عزیز چی گفتن میکنید؟ آبادی تاجیکستان آبادی ما هست. برای با شرایط‌های خوب کاری و حجت‌گذاری‌های درست تأمین کردن تاجران تاجیک نقش جوانمردان اصلی و تندوست ریواژدین محمدov و موسی دودبایف خیلی نظررس میباشد. رهبرت بازار کشیرین با منتداری و احترام از دستگیری‌های دیاسپورای هموطنان ما یادرس میشوند. Хочу сказать, что наш рынок один из крупнейших, ну, в нашем регионе, по крайней мере, Уральском я не беру, это Екатеринбург, но по величине я считаю это второй рынок. А по именно таджикской диаспоре это один из самых крупных, где у нас преобладают представители таджикской диаспоры. У нас в основном таджики и азербайджанцы. Ну и есть и грузины, и армяне, и русские, и украинцы работают. Но в основной массе у нас преобладают, конечно, это, ну, ребята с Таджикистана. И у нас администрация области, города обратились к нам. Ребята, помогите для населения закупить картофель, лук, там все. Ну, так как обратились, я обратился вот, особенно Риваджидину. Я хочу сказать, и администрация ему объявила это благодарность, и глава города. Почему? Потому что, просто это ценник могу сказать, на тот момент у нас в области, скажем, картофель вот, свежий 7 рублей 7,50 стоил. А они же навстречу пошли администрации по 4,50, по 5 рублей. Закупали этот картофель. И вплоть до того, это, конечно, ребятам надо сказать спасибо, вплоть до того, по точкам по городу развозили. Не просто на рынке торговали, на рынке торговли картофелем, а именно по точкам, которые Единая Россия торговала. И как бы, я считаю, большую помощь оказали городу, населению, во-первых. Да, они именно вот, когда я обращался к Махмаду, и вот Риваджидин очень большую оказали помощь именно по торговле этой плодовочной продукции по городу. И у нас, мне и мы лично вот вынесли как бы благодарность за то, что мы помогли. А это где-то до 1000 тонн одного только картофеля было продано. Это для города это существенно. Что вы можете сказать о наших таджиков, которые... В основной массе, вот отдать должное, они законопослушные. Вот что им сказали, они выполняют. Особенно законопослушные те, кто нормально вот именно оформил свои документы, потому что этому человеку нету смысла где-то бегать, где-то скрываться. Если он и по жизни законопослушный, нормальный, он и оформляет их документы, и с ним никогда проблем не возникает. И, во-первых, очень, знаете, что мне нравится в этой нации, они слушают старших. А это очень хорошо. Пожелать добра, пожелать здоровья близким им всем, благополучия, чтобы здесь дети получали хорошее образование. Вот насколько я знаю, вот они здесь учатся в наших школах и не хуже других учатся, и образование получают достойное. В дальнейшем, чтобы они помогали у себя на родине. محض آرهیمتی و مهنت‌دوستی چنین رادمردان تاجیک باعث موقع یافتن مردمان ما و سرجمی آنها بیرون از وطن میباشد.
از جانب جمعیت تاجیکان با وسایل اخبار عامه دولت چلیابینسک دائما جهت انعکاس چهاره‌بینی‌ها و چاپ موادهای ضروری برای هموطنان ما رابطه‌های زیست همکاری برای مانده شده از طریق آینه نیرگون ولایت و روزنامه‌ها و مجله‌های دوره‌ای ولایت منتظم پیرامون حیات و فعالیت نجیب و نمونوی هموطنان ما نمایش و گزارش‌های جالب فرهنگی و اجتماعی منظور تماشابینان و خوانندگان روزنامه‌ها می‌گردد. К таджикам в России очень хорошие отношения. Таджики своим поведением, своим трудолюбием, вот тем, как они несут свою культуру, они все-таки спокойно и достойно показали, кто они есть на самом деле. Вот. И я думаю, что в дальнейшем они продолжат оставаться вот настоящими южноуральцами. И вот в той культурной мозаике Южного Урала, которая вот уже сложилась вот за последние годы, вот у них свое достойное место, своя краска. И я думаю, что эта краска будет и дальше оставаться, и мы будем дальше жить и дружить, и развиваться. شرکت اورالسیب آزیا در منطقه اورال یکی از شرکت‌های نمایان بوده در آن اصلاً هموطنان ما فعالیت می‌کنند. فعالیت کارگران شرکت برای گذراندن و وصل کردن نقطه‌های تعجیلی آگاه کننده، کشیدن خط علاقه تلفنی و ناقل‌های برقی، نصب کردن معاینه دستگاه ثبت‌کنی روانه گردیده است که خیلی کار پرمسئولیت و سرطلب میباشد. در این مورد دیرکتور این شرکت اکرم اولوغوف چنین گفتند: در هر کجایی که نباشیم وطن این وطن است، این خاک میکشد. هرچند من از سال 2006 در وطن نبودم، امسال در پلان هست که رفته بیام. در هر کجایی که نباشیم من در اینجا وطن رو هم وقت طریق آینه نیلگون، بعد اینترنت بسیار مقاله ها تماشا صورت. ما در اینترنت صاحب دوشنبه تشکیل کردیم. 17,000 اعضا داره در اینترنت، در صاحب دوشنبه 17,000 من که همون صورت‌های دوشنبه هر روز داره میمونه. کجا شد من میدونم هرچند 6 تا رفتگی نباشم در این زمان در کجا کدام کوچه چه خیل شد رو هم میدونم. در دوشنبه فعالیت وطن رو نگاه کرده ایستادیم که چه خیل ترقی یافته ایستاده است. در مورد از این گونه پیشروی‌ها خرسند میشن. البته خرسند میشم. ورزش در تمام دور زمان عامل اساسی بهداشت آب و تاب بدن و عامل سربلندی و افتخار هر یک ملت قاصد صلح بود و هست. از اینجاست که از جانب هموطنان ما و مثل رواجالدین محمدوف، اسلام الدین رجبوف، موسی جان دادابایف برای رشد ورزش در بین جوانان تاجیک همه‌جانبه کمک مادی و معنوی رسانیده می شود. ما چند کسو در بچه های تاجیکو همجا مشق میکنیم، یا 10 نفر. حالا در شرکت در چمپیونات اروپا تیاری دستیم انشالله. شیرالی جان، وقتی که شما در همین مسابقه های گوناگون شرکت می‌ورزید، شما را چه گونه حسیات فرا میگیرد؟ ما در کدام چمپیونات های اشتراک کنیم و نام تاجیک را میخزنیم. من وطن خود را دوست می‌دارم، در گیجه باشم و همیشه در یاد وطن هستم. Я как государственный тренер Челябинской области хотел бы вам сказать, что в нашем центре олимпийской подготовки тренируется много ребят из Таджикистана. То есть многие из них уже добились высоких спортивных результатов. Самые яркие результаты показал Зафар Махмадов. Он двукратный чемпион Европы, до 23 лет призер Европы, победитель, призер Кубков мира, бронзовый призер универсиады всемирной. То есть это достаточно мастер спорта международного класса. Но я считаю, что среди юношей результат хороший показал Шарали Лайков.
Значит, это тоже высокий результат. Первенство России очень сложно выиграть. Поэтому, значит, что касается дисциплины спортивной, то ребята очень прилежно относятся к своим, значит, спортивным тренировкам, не опаздывают, выполняют планы. Поэтому как бы и тем самым даже усиливают центр олимпийской подготовки. Поэтому никаких претензий по дисциплине к ним нету. Поэтому мне хотелось бы просто, чтобы они в этом центре действительно достойно тренировались и раскрыли свой талант, насколько это позволяет. Я знаю, что ребят поддерживают, значит, влиятельные люди таджикской диаспоры. Но особенно хотел бы я отметить Режевадина Махмадова, который стабильно на протяжении многих лет помогает ребятам, и поэтому и удается добиться таких спортивных результатов. Это вот тоже большой плюс, потому что если этого не делать, то тренироваться им будет очень сложно. Поэтому спасибо им и всем, кто помогает спорту. Это вкладывание в людей, в спорт, это вкладывание в свое будущее. من 2 سال شده است که در این شهر چلیابینسک زندگی میکنم و در مسابقه ها هم اشتراک کردیم. جای دوم را در مسابقه ولایتی اشغال کردم. آینده ما ان شاء الله نیت داریم که مثل رسول باقیوف و سید مومن رحیموف پرچم ملی تاجیکستان خود را بلند برداریم. مقدس دانستن وطن، دوست داشتن وطن، صداقت به وطن، افتخار از وطن و وطنداری، حفظ و گرامی داشت زبان مادری و رعایت رسم و رسوم بیرون از وطن، نقش مناسبی خویش را گذاشتن برای آبادی و سرسبزی تاجیکستان عزیز. این است آیین وطن و وطنداری هر یک هموطن ما که امروزها در ولایت چلیابینسک فدراسیون روسیه سربلندانه کار و زندگی میکنند.